ज्यादा थी रहियो आहे उन्हनि जी इनशाला सलाह थी वेंदी वक़्त ते ही प्रोग्राम इनशाला वाइडर थींदो ऐं मुल्तमिस आहियां साईं अला बख़्श जेके अचनि था الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين الحمد لله رب العالمين إيشان حبيب الكريم إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا شفينا مولانا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وآل بيته أجمعين أعوذ بالله من الشيطان اللين الرجيم بسم الله الرحمن الرحيم إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إيشان حبيب الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا شفينا مولانا محمد وعلى آله وصحابه وبارك وسلم عليه آيا مؤافق يا مجبار شلت مهرمي پسی پہر پنہ جین حسین نٹریام بکوں در سب بسریام سکن ساتھو مکیوں قبلہ صحیح حضرت علامہ مفتی امجد علی صاحب ابیابی علماء کرام حافظو اے سادات کرام سیدو ऐं मां जमाए त मुंहिंजा इस्लामी भाउर अस्सलाम अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहु दोस्तो मुंहिंजी छा मजाल आहे जो हेॾे वॾे मजमे में ऐं क़िबला साईं जहिड़ा उलमा वेठा हुजनि ऐं लभ कुशाई करियां या कुझु ॻाल्हायां पर मूंखे साईं जो हुकुम आहे त तव्हांखे हरू भरू ॻाल्हाइणो आहे उन लिहाज़ सां ऐं त थोरो कमु इल्मु नाक़िस कमु अकिल ऐं हेतिरनि उलमान में ॻाल्हाइण बि कोन थो अचे लेकिन हुकुम जी तामील करणी आहे उनजे मुताबिक़ तव्हांखे हिकु ॿ ॻाल्हियूं अर्ज़ु कंदुसि दुआ कयो अलाह तबारक व ताला असां तव्हां सभिनी खे ॿुधी उनजे मथां अमल करण जी तौफ़ीक़ अता फरमाए ऐं पहिरीं पहिरीं ॻाल्हि ख़ुशीअ जी इहा आहे जो क़िबला साईं हिन शहर जे अंदरि जेको इहो मदरसो रखियो आहे जी मूंखे त ॾाढी ख़ुशी थी आहे पर आउं सभिनी तव्हां जेके आयल आहियो
जेके नाबी उन्हनि सभिनी खे मुबारक ॾियां थो, दुआ करियो अलाह तबारक व तआला हिन मदरसे खे कामयाब रखे, हीउ मदरसो कामयाब रखे, मुंहिंजा दोस्त हीउ जलसा ऐं जुलूस कामयाब रखे। जंहिं नंढे नौजवान जी अॼु दस्तार आहे, उनजे पहिरीं पहिरीं उस्ताद खे भला सही मुफ़्ती अमजद अली खे मुबारक, हुन खां बाद में उनजे बाबे खे मुबारक, उनजे मामनि खे मुबारक, उनजी जीजल माउ खे मुबारक। ऐं उहो मुंहिंजा दोस्त हिकिड़ो बुनियादी घर जो छोकिरो आहे, हिन जो नानो मुंहिंजो उस्तादु ऐं हाजी मुरीद अब सम्झो था। इन सिलसिले सां नेक घराणे मां नेक ईंदो रहियो आहे। दुआ कयो अलाह तबारक व ताला अञा बि हिन जे इल्म में, अक़ल में, हिफ़्ज़ में मुंहिंजा दोस्त बरकत अता फरमाए। ऐं दुआ करियो अलाह ताला अहल सुनत जे मदरसनि खे कामयाब फरमाए। ऐं हीउ जेको साईं मदरसो रखियो आहे, हिनखे अलाह ताला वधीक कामयाब रखे। رب العالمین ہے مجلس کو قائم دائم رکھے صلاۃ پڑھو اللهم صل علی سیدنا شفیعنا مولانا محمد وعلى آله واصحابہ وبارک وسلم علیہ تسلیما او جا دوستو دنیا میں انسان ایندو ائے اللہ تعالی موکلیو ہن کے اوہے بیا بھی کم دنیا جا ہیں پر کم اوہے کے جن جکے ہمیشہ جے لا اساں کے کم اچن ابا سمجھو تھا सां ॻाल्हाईंदो कोन तव्हां हेठि तव्हांखे भुल बि पाण सम्झनि था, उलमा पाण सम्झनि था। अहिड़ो अमल कजे जेको मरण खां बाद में बि जारी रहे, मरण खां बाद में बि जारी रहे। उही कम आहिनि जेके तव्हां अॼु ॾिसी रहियो आहे। उहो शख़्स पंहिंजे पुट खे पढ़ाए हाफ़िज़ बनाए या पढ़ाए आलिम बनाए हुनखे छॾे वञे थो, उहो हिन दुनिया मां न ॾे वञे ऐं हे दुनिया छॾे वञे हलियो, पर क़यामत ताईं क़बर में हुनखे सवाब मिलंदो रहंदो। हुनजे अज़ीज़नि खे, हुनजे अकारबनि खे, हुनजे माउ पीउ खे अलाह जी ज़ात पाक हुनखे उहो इनाम ॾींदी जेको पंहिंजे पुट खे हाफ़िज़ बनाईंदो आहे। माशाला ही जेको अॼु आलिम थियो आहे सो हाफ़िज़ बि आहे, आहे न बाबा? इहो हाफ़िज़ बि वॾो भाग आहे उन्हनि माइटनि जो, वॾा भाग वारा आहिनि उहे माउ पीउ, वॾा भाग वारा आहिनि हुननि जा अज़ीज़ अकारब ऐं मुंहिंजा दोस्त जंहिं उस्तादनि पढ़ायो। अलाह साईं उन्हनि खे बि अजरे अज़ीम अता फरमाईंदो, उन्हनि खे बि लख लख मुबारकूं आहिनि। त जीअं को हाफ़िज़ बनाईंदो क़यामत जो ॾाढो थींदो, इहो क़ुरान पाक अलाह ताला जे हबीब जे हदीस पाक हाफ़िज़ साहिब खे, हाफ़िज़ क़ुरान पाक खे पढ़ंदो वञ, अलाह जो क़ुरान शुरू कर, पढ़ंदो पढ़ंदो वञ ऐं चाढ़ियुनि तां चढ़ंदो वञ, जिते क़ुरान पूरो थींदो उते तुंहिंजी मंज़िल आहे। अलाह जो क़ुरान उहा शइ आहे, रब आलमीन जो क़ुरान पढ़ंदो वेंदो, अलाह ताला उनखे उहा मंज़िल अता कंदो। मुंहिंजा दोस्त ऐं उनजे माउ पीउ खे अलाह ताला क़यामत जे ॾियारे कहिड़ो हिकिड़ो ताज पाराईंदो जेको सिज खां वधीक रोशन हूंदो, सिज खां वधीक रोशन हूंदो। सॼी दुनिया हैरान हूंदी, माण्हू हुनखे ॾिसंदा त ही केरु आहे, को नबी आहे या को वली आहे या को वॾी इज़त वारो शख़्स आहे या को मछा को पीउ आहे मुंहिंजा दोस्त। पर न उहो उहो मिसकीन माइट आहे जंहिं पंहिंजे पुट खे क़ुरान पाक पढ़ाए ऐं हिन दुनिया जे अंदरि अलाह जे ख़ासि मुंहिंजा रोला रब आलमीन जो क़ुरान पढ़ाइनि, मिसकीन माइट जा कोशिशि कई, हे मुंहिंजा दोस्त ख़ुशियूं कई, अलाह रब आलमीन हुननि खे उहो ताज ॾींदो, उहो ताज अता कंदो जो मुंहिंजा दोस्त सिज खां वधीक रोशन हूंदो, सिज खां वधीक रोशन हूंदो। उहो अलाह ताला हुनखे ताज अता कंदो। दुआ कयो अलाह तबारक व ताला असां सभिनी खे तौफ़ीक ॾे जो पंहिंजे वचन खे क़ुरान पाक पढ़ायूं, ऐं अलाह साईं उनजे क़ुरान पढ़ण वारे खे बि दुआ करियो त हुन ते अलाह ताला हुनखे अमल करण जी तौफ़ीक़ फ़रमाए। पहिरीं
अमल है बिना अमल के पढ़ण बेफायदो पढ़ी दिसो कुरान ही कायदो अल्लाह सही उनके अमल की तौफीक दे प्रादराम सल्ली अला सय्यदना शफीना मौलाना मोहम्मद व अला आलिही व असहाबी व बारिक व सल्लम तस्लीमा अल्लाह ताला इनके या नेमत भी नसीब कया जो हाफिज भी आ ए अल्लाह जे अगे आज वरी आलिम होण जी दस्तार भी करे तो जो कबला साईं वट पढ़ियो आ तो वरी दौरे हदीस छठे में साईं मौलाना मुफ्ती अब्दुल रहमान साहब वट पढ़ियो आ उतां भी पढ़ी आयो आ ए अजवां जे अगे दस्तार थींदी ए जे जो खुसूसी खिताब आ पीर साहब जो वो भी पहुंचण वारो आ मुखे तो हुक्म मिलियो आ कटे मिंटन ला तवा के गाल तो परेशान ता थियो जा इतनी देर कौन थी बोल साहब अची जो साई नो मना तो जवाब तो देखा नबी मान कोन छडींदान मिल्क त कोन छडींदान बियो वरसो कोन छडींदान पर मुंहिंजा दोस्त जो इल्म जो इल्म पढ़ी करे जी किबला साईं हेॾी कोशिशि करे केतिरा मदरसा मुंहिंजा दोस्त खोलींदे खोलींदे पर तव्हांजे लिखी शहर में मदरसो खोलींदे एॾी ख़ुशी थी आहे हीउ शहर तव्हांखे सुझंदो हूंदो हिते केतिरा मसह भरनि था असांखे ॾाढी ख़ुशी थी आहे ख़ुदा करे हिन मदरसे खे अलाह ताला कामयाब फरमाए ऐं इन मां इहे हाफ़िज़ ऐं आलिमस दस ताईं चल निकिरंदा रहनि अबा सम्झो था जंहिं हिन पुट खे आलिम बनायो अलाह साईं रबिल इज़त उन माइट खे वेठो अहिड़ा सुभागा पुटा मुंहिंजा दोस्त ख़ुदा पाक जो कसम आहे जे किबला साईं जी मजलस में तव्हां वियो हथ मिलायो पाण वेठा पिया नाकस कम इल्म छा ॻाल्हायां मूंखे ॻाल्हाइण कोन थो अचे पर मुंहिंजे हबीबे पाक जी हदीसे पाक आहे जे अहिड़े आलिम सां हथ मिलायो गोला खे मूं मुहम्मद सां उन हथ मिलायो इल्म जे लाइ इल्म खे अहिड़ी इज़त आहे अहिड़ो विकार आहे मुंहिंजा दोस्त भाग वारा उहे शख़्स आहिनि जंहिंखे अलाह ताला इल्म नसीब कयो आहे अलाह साईं जंहिं ते राज़ी थींदो आहे हुनखे अलाह साईं इल्म नसीब कंदो आहे जंहिं पंहिंजो पुट खे पढ़ायो इहो पुट पढ़ियो वरी अॻिते ॿिए उनखे पढ़ायो वरी तंहिंखां अॻिते वरी उहो उस्ताद वञियो वरी उन पढ़ायो ऐं मुंहिंजा दोस्त क़यामत ताईं इहो सिलसिलो हलंदो रहंदो उहो उनखे पढ़ाईंदो वेंदो उहो उनखे पढ़ाईंदो वेंदो उहो माइट मरी कब्र में सुम्ही पवंदो आहे पर क़यामत ताईं जेको जिते शागिर्द मुंहिंजा दोस्त पढ़ाईंदो वेंदो उन माइट खे सवाबु थींदो वेंदो उन उस्ताद खे सवाबु थींदो वेंदो अबा सम्झो था अॼु केबला साईं हीउ जलसो कयो आहे ऐं वॾी दादा वारनि जलसो कयो आहे हिन में क़ुरान पाक पढ़ियो थो वञे हिन में रसूलुल्लाह जूं हदीसूं बयानु थींदियूं मुंहिंजा दोस्त इन में जेको कुझु सवाबु आहे केबला साईं जो उस्ताद साईं हाजी जलालुद्दीन रहमतुल्लाह रे या मुंहिंजा दोस्त जिन जंहिं अलाह जे क़ुरान खे पढ़ियो आहे उन्हनि जा सभई उस्ताद अॼु हिन दुनिया खे त छॾे विया आहिनि पर मुंहिंजा दोस्त ख़ुदा पाक जो कसम आहे उन्हनि जो हिसो लॻो पियो आहे उन्हनि जो हिसो अबा मोरबी ग़लति थो चवां छा अहिड़ो सदिको करियो
जब सदाई जारी रहे वखर सो बिहा ए जो पई पुराणो न थिए ये जी दे ते विलात में धरो थे न जाया साका हर हला अग्या जहंजे उठिए केरो अमल कर जो सदाई जारी हुए वो इो अमल जो ही आलिम बनो मुझा दोस्त उनके पी उन आलिम बनाया आ क्यामत तक कबर में हशर में माशर में उनसे या नेकी मिलंदी रहंदी यह सदको जारी होंगे या को मू खूह को तारा छे उन खूह जो पानी मू पींदा रहंदा उन खूह जो पानी जैसी हलंदो रहंदो खूह हलंदो रहंदो दुनिया में उनके धनी के सवाल मिलंदो रहंदो या मदरसो बनाराई वो आलिम विहारी तो उलमा और आलिम अची करे दीन जो इलम पढ़ाए ओ मदरसो हले मुझा दोस्त उनमें जो हिस्सो वठंदो आ क्यामत ताई उनकी कबर में उनके सवाल मिलंदो ये मामूली गाल कोने ही जेको मुझा दोस्त खर्चा या ये विच भरणा ही तरह मन सुखन जड़ी मदद कई होंगी खुदा पाक जो कसम ये कैमरा साई के मदरसे में तुम एको रुपयो दिनो हों रखन के दादा दादा कर दिनो हों पर एको रुपयो वो भी तवजो जया अब वेंद बो सज मिल्कतू जया वा दोस्त भा बिरादर तो भजी वा भाव के खाराईदे वो भजी परे वा जैसी तो में लालत होंगी तेस तू खाराईदे प्यारींदे तो वेझा हों पर जैसे तोखा उ लालत उन्होंने टुटी वही उन्होंने वो मतलब न थो तो तोखा परे वा पर हे अड़ी शा जो तो जिते केर कम को उसे कम दी चुमी दे दीन जो आलिम इन जे वार जे मथे जे मथा चुमी दे अकानी रबानी आलिम अकवारो किबला साईं तव्हांजे साम्हूं वेठो पियो आहे मुंहिंजा दोस्त केतिरी जाखोड़ करे पाण खे मुंहिंजा दोस्त तकलीफ़ुनि में विझी माण्हुनि वटि वञी माण्हुनि वटि हली मुंहिंजा दोस्त अलाह जे दीन जे ख़ातिर मदरसो जिते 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 कढाए अॼु बि हिन मदरसे खे मुंहिंजा दोस्त हलाए रहियो आहे उन आलिम जे मथे जे मथां जेकॾहिं केरु चुमी ॾींदो जेतिरा उनजे मथे में ॿार उनखे ओतिरियूं नेकियूं अलाह तारा था करींदो उनखे एतिरियूं नेकियूं मिलंदियूं अलाह जो प्यारो जेको दीन जो इल्म पढ़ाइण वारो आहे जेकॾहिं को माण्हू कंहिं माण्हूअ ते सहारो ॾेई उनजी बाह मां ढले टेक ॾेई मुंहिंजा दोस्त हलंदो इनशाला तारा जंहिंजी बाह वठी हथई हलियो ई बि जहनम खां आज़ादु थी वेंदो अलाह करे ईमान हुजेसि छो अॼु आलिम जी दस्तार आहे न साईं उनजे करे हिकु ॿ ॻाल्हियूं ॿुधायां थो बस हाणे ॾह पंद्रहं मिंट चवण जो आहे ॾह पंद्रहं मिंट मुंहिंजा दोस्त दुआ कयो अलाह तबारक वताला सभिनी खे तोहफ़ी कढे सभिनी खे इहो ईमान ॾे सभिनी खे इहो जज़्बो ॾे जो अलाह ताला जे हबीब पाक जो दीन पढ़ाइनि पंहिंजे वचन खे आलिम याफ़्ज़ बनाइनि हाफ़िज़ ऐं आलिम हूंदो पा अमल थींदो मुंहिंजा दोस्त मुल्क ई मलीर थी पवंदो सुकून वारो थी पवंदो मुंहिंजा दोस्त जहान सारो सुधरी पवंदो अलाह जे क़ुरान सां इहो निज़ाम हलंदो आहे 1,24,000 अंबिया किराम आया हिन दुनिया सां हलिया विया हिन दुनिया खे छॾे विया पर मुंहिंजा दोस्त अलाह जो दीन न क़ुरान सां इहो क़ुरान जेसिताईं जहान में आहे तेसिताईं दीन हलंदो रहे थो निज़ाम क़ुरान सां आहे क़ुरान सां मुहबत रखो मुंहिंजा दोस्त क़ुरान पाक जेकॾहिं केरु पढ़े त हुनखे चुप करे ॾिसो
समझो था चुप करे बुधो केड़े नमूने सा ये ना न पढ़ने वाले के सवाब थींदो ती तवां के भी थींदो ये ना जो चो मोरी ने चोवा चुप करे बुधो आ सा घर को बुधणो आ पढ़ो कोन था ये मता कयो पर जो आई पढ़ाई जो आई पंजे औलाद के भी पढ़ायो पान भी पढ़ो आई हेड़ा उलमा ना वेछा है ना सांजा मुफ्ती साहब जेड़ा खुदा पाक जो कसमा उनन जे मदरसे में पंजा बार सजो तवां जा भी हाफिज़ आलिम थी صلاه الله محمد صلى الله عليه وسلم مولانا محمد وعلى اله وصحبه وبارك وسلم عليه تسليما اي صدقه جاريه دے اندر اڑا کم کرے ونجو جو اللہ ان جو رسول راضی تھی پے او مہجا دوست قیامت تائی ان جو ثواب توان کے ملندو رہے سبحان یہ کم کندا ہے نا انشاءاللہ ہاں دا इंशाअल्लाह जे कने अल्लाह घुरियो अल्लाह तो घुरियो आ कलमो पढ़ियो सी मुसलमान आयो रसूलुल्लाह ते ईमान आंदो सी सब कुछ थियो पर रही गाल इया तहां असां के कोशिश करण खपे छा करण खपे कोशिश करण खपे अब आओ न सही के ना सही तो बोल दा बोली نماز اساں مسلمان صفا چھڈے دنیا پڑھو تھا ہاں دا پڑھو پیا اللہ دی نماز تے پڑھو نماز تے نہ چھڈیو کو بھی عذرے بہانو نماز کے بابت تواں جو کون ہلندو اساں کے کو کم کار ہو یا اساں کے فلانی گال ہوئی یا فلانی گال اساں کے روکے ودو ہو علماء ایتھا پیان مونجا دوست اسٹیج علماء سان بھریو پیو ا سبھی پچھی دیسو خدا دے واسطے خدا دی نماز پہ پڑھو تا ایتا تھکا آں مکے سورہ مو حکم جی تعمیل کرے جدی حکم من دے آں بھی چھڈیاں تو لا ترا رام صلی اللہ علیہ وسلم اللہ جے حبیب کے نماز پیاری نماز پڑھو اللہ جو قرآن پڑھو خدا جے حبیب کے قرآن پسند قرآن پڑھن پسند او مونجا دوست جکڑے پڑھیل آئی تو پان قرآن تے پڑھ ات بے کم بدھ پر جکڑے پڑھیل بھی کون آئی اللہ جو قرآن صبح جو فجر نماز پڑھی کھولے ان کے چمی نہارے ان کے سٹن کے مسا آنگن ہلائے تب رب العالمین مہجا دوست ثواب ریندو تبھی قرآن کے چمڑی پو قرآن ماں ہاتھ نہ کٹو اللہ کی نماز ماں نہ کٹو جے کدی دین اے دنیا جا مسئلہ حل تھیندا تو مہجا دوست انہاں نے بن شین سان تھیندا اب آو نا سائیں انشاء اللہ بے تکلیف اچی ونے کو بھی دکھ اچے کو بھی درد اچے تا بھی شے مصیبت اڑی اچی ونے وضو کرے اللہ دی دربار میں ونے اللہ دے سوال کرے نفل جو دے خدا کان دعا کر او مونجا دوستا اللہ دی نماز پڑھی خدا کان مدد گر رب العالمین راضی تھی پوندو تو جی مدد فرمائیندو تو تا دکھ لائے چھڈیندو او تا مونجا دوستا او ڈولا او نہیں ویندو او درد نہیں ویندو نماز دے کرے مصیبت اچن دے وقت اساں کے سبق دئی ون مونجے پیارے حبیب پاک صاحب الاولاد سید الانبیاء جو اولاد سارو خدا پاک جو قسم سونے حسن حسین دے مسا کڑیو کرتیوں ہو پر آخر وقت تائیں اللہ دی نماز کے کو نہ چھڑیائی چھڑی بابا نماز کے خدا حق سونے حسین نماز کے چھڑیو رام صلی اللہ تعالیٰ آندو ویندو اللہ سیجن کا پوچھندو تو نماز چھو نہ پڑھی جیسے مولا مکھے دنیا جی بادشاہی ان کم کار میں واس پاندو ہی کون ہوس جو تجھی نماز پڑھاں صلوات رحم صلی اللہ علیہ سیدنا مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم علیہ تسلیما اللہ دی ذات پاک رب العالمین فرمائیں دو
मुझे सुलेमान नबी के वटी अचो उन का पुछो रूह जमीन की बादशाही मोला तो केदनी ही उन रूह जमीन की बादशाही कीरी माकोड़ी पक्की पकन की बादशाही तो इन न बांधे गई जे करे मुजी निवाज के छड़ियो हो जाना जे सुलेमान अलैहि सलाम छड़ियो तो तुझो हुजूर आ न तन्ना حضرت سلیمان علیہ السلام کے سڑیو ویندو اللہ تعالی فرمائے دو دے قبر تو نماز چھڑی اللہ جو نبی جو دو مو جا مولا تو کی قبر روح زمین جو بادشاہ تو جی نماز جو ایکڑو وقت بھی نو کون چھڑیو ذکر جو کون چھڑیو او انہ جو عذر پھوٹو دی بندو کہ ہلندو گوری ہلائندو ابا ہلندو کہ جو نا کون ہلندو انا کھا بعد میں ایکڑو شخص آندو ویندو نماز پڑھی نماز کون پڑھیم بیماری لگل وی تکلیف وی سور ہو درد ہو بخار ہو مکھے وڈی تکلیف تھی پئی ان دے کرے مو نماز کون پڑھی اللہ تعالی فرمائندو ایوب علیہ السلام کے وٹی اچو اڑی بیماری کے کون ہوئی جے مجھے سنے نبی بیماری دے کرے نماز چھڑیا تا توں عذر پیش کر نہ تا توں جو عذر قبول کونے حضرت ایوب علیہ السلام کے آندو ویندو ایوب علیہ السلام چوندو مو جاوانا بیماری دے کرے مو نماز کون چھڑی ابا سمجھو تا دیندو بیمار جو عذر کون دیندو نہ سی انا خبا جو مری تری نمبر تے ایکڑو شخص آندو ویندو انا کان پچھو ویندو مولا مجھو ایار گھنو ہو پار گھنا ہا پتر گھنا ہا ان ایار میں فاتو بھی ہو سو ان جے کمائی میں فاتو بھی ہو سو انہ جے کرے مکا نماز چنائی جی وئی اللہ تعالیٰ فرمائے یعقوب علیہ السلام کے وٹھیے جو یعقوب علیہ السلام ایندو ان جا پتر بارا بولا دو بتی کو پر اللہ جی نماز خدا جو ذکر خدا جو حمد خدا جے نبی کو نہ چھڑیو آ جو کیرا جیکی نماز معاف تھی ویندی او عذر کرے سکندو خدا پاک جو قسم اللہ دے نبی کان پچھو ویندو یعقوب علیہ السلام کو نماز چھڑیا چوندو نا مولا ان بچن کے بٹھارائیندو رہس تو جو حمد اے تو جی نماز بھی پڑھندو رہس اب سمجھو تھا ایو عذر تھی جو کوٹو کم جا اولاد ہو یا اؤں ان کے کمائیں دے لا ان پھوٹی پی میں اچھی کرے مو نماز نہ پڑھی ایو بھی خدا وٹ عذر ایو بھی ڈاٹا عذر پیش کندا نا کہ نا پن کندا تو ننڈ تھی وئی ننڈ آئی تو ہوا سوتی تھی لگے ننڈ تھی وئی مکھے وری جاگائن لا چھڈیو ان تے جاگائے پر تو ہلو کریا تا جاگو من جیسے پیر صاحب اچے سنا بڑا والا ہم صلی اللہ علیہ سیدنا شفیعنا مولانا محمد المعلا علیہ واصحابہ بارک وسلم علی تسلیما سلام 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 مجا مولا مجھے گھر بارو سب تو ہو پور کریو ہو تجڑی پور کرن تو ہو او مکے سختی دے کرے ان سختی ان پریشانی میں منی مال کون پڑی اللہ تعالی فرمائیں دو حضرت آسیہ بی بی صاحب جے کا فرعون دے کرن میں ہی جے خدا یہ جی دعوا تئی ان دے گھر میں رہی بے اللہ جی بانی ان نماز پڑی اللہ جو حمد کیو ہو پر جے کرے تو جو عذر سچو آ بی بی صاحب آسیہ کے گھرایو بی بی صاحب کان پچھو ویندو اللہ کے خبر ان لا لا کل شیء قدیر رب کریم کے سجو پتو آ وا مائی مونجا دوست فرعون دے گھر میں رہی بھی اللہ جو حمد کندی وی خدا دی نماز پڑھندی وی اب سمجھو تھا پر اے عذر بھی کھوٹو نماز دی گال مری گھٹ تھی بنیا جو پڑھو گھٹ تھا کیونکہ گالیوں ہوجن تھا پر پہری گالا نماز اوہا شیا جو تم جے مجھے آقا حضرت محمد مصطفیٰ
صلی اللہ تعالی علیہ وسلم جی اکھن جی صدقہ سبحان اکھن جی صدقہ او جو تو سچو امتی ہیں رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم جو پان تو امتی سرائے تھو ان جی محبت جی دعویٰ کرے تھو تو جا دوست طور ہی کری کو وہ چھل جو کو مصطفی تو کے بیکاریو نماز پڑھ تو مصطفی جو اکھوں کرن مصطفی جو اکھوں ٹھارن چاہیے تو نہیں تو نماز پڑھ اللہ جو حبیب جو تو نماز میں مجھے اکھوں کرن دیو ہن تو نماز پڑھ تو تم جو مو جو آقا مو جا دوست خوش تھے ان جو اکھوں کھری پون اے او تم جے مو جے لا دعاؤں کرے موٹی تھے تو پر مو جا دوست نماز پڑھن دے اللہ دے حبیب دے مو جا دوست ہر قول کے پابندی اسا پکڑی دے ماشاءاللہ مدینے جو میر تو جے مسا راضی تھی ہو اب اتیندو نے سلامت اللہ علیہ سیدنا شفیرا مولانا محمد المالا آلہ و اصحابہ نماز پڑھو اللہ دے حبیب دے مسا صلوات پاک پڑھو مجھا دوست بیڑو پار تھی پوندو دکھوں لئی ویندیوں دکھ لئی ویندا دکارا لئی ویندا درد لئی ویندا حضرت حبیب کریم صلی اللہ تعالی علیہ وسلم جی مجھا دوست اکھن جی صدق نمازا مجھے حبیب جی مسا صلات پڑھندے تو تجھا گناہ ختم تھی ویندا پر مجھے حبیب پاک صاحب دوراک سید الانبیاء جی مسا صلات پڑھن بارو جی گوا دل سان محبت سان شوق سان مجا دوست محبت سان جے کو صلات پڑھندو آ او ایم گن آن کا پاک تھی پوندو آ جی ماں دے پیٹ کا آن جاو آ ماں دے پیٹ کا سائیں جو لکھل کرو کتاب پیو تاں وٹ بھی ہوندو فضائل درود فضائل صلات سائیں مفتی امجد علی جو موں وٹ بھی آئے تاں کے پڑھی ڈسو ماشاءاللہ ان کتاب کے نہ تاں پڑھندا تواں جی دل ہی چوندی تو سجو اڈی تسبیح کھنی اللہ دے حبیب دے بیٹھا صلات پڑھو صلات جو سربر تے پڑھے مشکل کہیں میں نہ اڑے توڑے جب من سان جنگ جرے اب پانی تم سب پتھر پڑھو نا صلی اللہ اللهم صل علی سیدنا شفیعنا مولانا محمد المالا علیہ و اصحابہ و بارک و سلم علیہ صلاۃ جو سرور تے پڑے مشکل کہیں میں نہ اڑے تھوڑے جرمل سان جنگ جرے اب پانی تن سب پتھر اللہ تعالیٰ پنجے حبیب پاک صاحب دوراک سید الانبیاء کان پچھو آسمان کہیں جائیں ہی سمندر کہیں جائیں ہی زمینوں کہیں جو ہیں ہی ملک کہیں جو اللہ جو حبیب چوے تو اے مجا مالک سب حلق جو تو جو پر خدا تعالیٰ فرمائے تو اے مجا حبیب آؤں کہیں جو آیا اللہ تعالیٰ جو حبیب چپ کرے تو بنے خدا تعالیٰ جے حبیب صاحب دوراک سید الانبیاء مجھا دوست ادب دے کرے ماج کئی خدا تعالی فرمائے تو اور مجھا حبیبا آؤں ان جو آیا جو کو تجھے مسا درود ایں سلام پڑھندو آؤں ان جو آیا جو کو تجھے مسا درود ایں سلام پڑھندو صلوات اللہم صلی علی سیدنا شفیعنا مولانا محمد المالا آلہ و اصحابہ و بارک وسلم علیہ تسلیما مجھے محبوب جی حدیث پاک قیامت کے ڈاڑے ٹے مانو عرش کے پاسے میں ہوگا گھڑا تا پریشان نہ تھیو بس ایکڑی ہی گال کرے سائیں کا معافی تو وٹھا وری بیو کو مر صاحب ایندو تے سائیں اچ ویندو سرا سرا اللہم صلی علی سیدنا شفیعنا مولانا محمد المالا آلہ و اصحابہ و بارک وسلم علیہ تسلیما ٹے مانو کو بھی پاسو کو نہ ہوندو عرش عظیم جو پاسو ہوندو وہ ٹے مانو جے کے ہن ان عرش جے پاسے جے ہوندا اللہ تعالی انہن کے عرش جی چھاں عطا کندو ایکڑو او شخص جے کے مانو مصیبت زد تا مصیبت ٹھاری ہوندی اوا سمجھو تھا کو کائل مانو جے کے دکھ پوتو درد پوتو دکھ کوئی نہ سی پیو اے ہن جی ہمت ہار طاقت ہار ان کا او دکھ لاہے ودئی قیامت جے ڈیارے اللہ تعالی ان کے عرش دے پاچے میں شان ابا سمجھو تھا ائی بے نمبر وارو مانو اوہو جے مجھے محبوب جی سنت کے زندہ کیو ابا سمجھو تھا سنت کے زندہ کیو سنت سمجھو تھا نا آ پڑھیا لکھیا مانو تو سمجھنا ہوندا
حبیب جی سنت کے جے زندہ کیو وری او بھی عرش جے پاچھے جے اندر ہوندو ائی جو شسوا دعا کیو اللہ تبارک و تعالی انن گالن دے مکھا سان کے عمل کرنے دی توفیق عطا فرمائے ہاں جے کو مسلمان تا دکھ لا ہے درد لا ہے مونجا دوست ان دی مدد کرے خدا تعالی ان کے عرش عظیم دے پاچھے دی چھاں عطا کرے پر اج مسلمانن جو ارادو نیت مونجا دوست خیال رہ کیڑا ہن جو ہروں بروں کے چپیندا ہن دعا کیو اللہ انن ظالمن کا بھی بڑا مہر انن ظالمن کا بھی سونا راستہ دیو جا صلی اللہ علیہ وسلم علی سیدنا شفیعنا مولانا محمد المعلا علیہ و اصحابی و بارک وسلم علیہ تسلیما جے کو حبیب پاک صاحب دورا کجی مونڈا دوست سنت کے زندہ کندو او بھی عرش دے پاچو میں ہوندو ریو مانو او جے کو حضرت حبیب کریم صلی اللہ تعالی علیہ وسلم جے متا ان جے آل اولاد اصحاب جے متا سلام پڑھندو او بھی عرش دے پاچے میں ہوندو وہ بھی عرش کے پاسے میں ہوں دعا کرو اللہ تبارک و تعالی اساں کے ان گالن کے مسا عمل کرنے کی توفیق عطا فرمائے مونجا دوست مونجی شاہ مجالا جو تواں دے اگیاں گالایا مو حکم دی تعمیل کندے اے بٹے ٹٹا پھٹا لفظ جے کے جیا ہن تو اللہ تعالی قبول مقبول اے منظور فرمائے وما توفیق الا بالله انشاءاللہ سائیں اچھی ویندو دستار تھیندی حساب سائیں جو سائن جن کی سفر جاری ہے فیصلہ ملی رہی ہے ویٹھی شہر جی سائیں ویجو پوچھنے والا ہے جس تھی پہنچن تیس تھی وقت کی مصروفیت میں گزارن کھپے شاید ہوا کے صدگار کے کرے کچھ سستی محسوس تھی پی جو سائن جن کی گفتگو دوران جتنے سبحان اللہ چون کی ضرورت محسوس تھی پی اتنے وہ آواز بدل میں نہ بھی آیا اصل سٹا کافی ناخان بھی موجود ہوا مجھے خیال ہے چھرو کا تشریف وی آئل سمجھو مہربان ناد خان گزارش کریں جی محفل کے اندر جگہ رونق